جانے والا ہے، تمام کا چل کر آنا منظور و مقبول فرما۔ یہ اسلم خان ہے، حافظ والا بیٹا، یہ محمد عمر ہے، اکرم ہے، مولوی، ہم اپنی آنکھوں سے دیکھیں، یہ پڑھاتے ہوں۔ میرے بھائی کو لمبی زندگی والے بیٹے عطا فرما اور ہماری بار بار اس آستانے پر حاضری ہوتی رہے۔ یار زندہ، صحبت باقی۔ حضرت پیر شیخ ہشام قبانی۔ زندہ باد۔ حضرت پیر شیخ ہشام قبانی۔ زندہ باد۔ حضرت پیر ہشام قبانی۔ زندہ باد۔ نعرہ مرا ݙے بھئی، نعرہ تکبیر مرا ݙے، نعرہ رسالت، نعرہ حیدری۔ مرا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ مولانا ہشام قبانی۔ زندہ باد۔ فیضان استاذ العلماء۔ زندہ باد۔ فیضان سخی سرور لجپال۔ زندہ باد۔ فیضان الشیخ ناظم قبانی۔ زندہ باد۔ علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ اڄ آئے ودے سے دربار حضرت سخی سرور تے۔ دربار حضرت سخی سرور دی تہاکوں زیارت وی کرویندے سے تے ݙکھیندے وی ہیسے۔ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ تے ایں دفعہ جیڑھا سخی سرور دا عرس لڳدا پئے، میلہ ہے، او ماہ رمضان شریف دے وچ ہے۔ ماہ رمضان وی ہے، سخی دا عرس وی ہوں مہینے دے وچ آندا پئے۔ تے بقایا تہاکوں میں ماحول ݙکھینداں سخی سرور صاحب دا۔ تے پچھوں حضرت سخی سرور صاحب دیاں دیڳاں جیڑھیاں پکدیاں ہوئن تہاݙے سامݨے۔ اے دربار ہے۔ تے بقایا دوست کمنٹ کریسو، اڄ سخی سرور دا ایویں اچانک چکر لڳے تے کہیں دوست نال رابطہ نسے کیتا۔ ویڈیو ݙیکھسن سارے دوست، محسوس کریسن یار غفار توں ایں ساݙے نال رابطہ نہیں کیتا۔ تے میں ایویں اچانک آیاں دوستو، تہاݙے کنے پہلے معذرت منگدا پیاں، ایویں کم دے سلسلے نال آیاں، ولا میں کہ سخی دی زیارت کیتی ونڄوں، پیریں تے ہتھ رکھی ونڄوں۔ تے بقایا محبتاں تھی ڳیاں، انشاءاللہ ہک ماحول دے نال آوسوں، ولا سارے دوستیں کوں ملسوں تے ویڈیو وی سارے دوستیں دے کٹھے بݨیسوں۔ اڄ اچانک آیاں تے تہاکوں میں ویو ݙکھینداں بیک کیمرے دے نال۔ اوہا جائی جلے لے ڳئے تھا۔ تو ٹپے نہیں۔ خیر ہے ماما، ٹھیک ہی، خوش ہی، فٹ ہی، چس اچ ہی۔ کیا حال چال ہے؟ ایں دفعہ میلہ تے ہیندے اچ آندا پئے ماہ رمضان شریف اچ۔ اللہ دا کرم ہے، لوک اندر آئے۔ لوک تاں اندر آئے ویندے، لیکن ماہ رمضان دے وچ تہاکوں پتہ ہے پچھے بندہ اوت نہیں تھی سڳدا، نہ کھا پی سڳدے، نہ کوئی چلݨ دی کشے چلدی ہے۔ بھلا ویسے وی بندہ پچھے روزے دے نال ہوندے۔ پہلے ݙو ترے میلے کرونا کھا ڳئی ہے۔ اے میلہ ماہ رمضان دے اندر۔ اے ماہ رمضان اچ آندا پئے۔ چلو اللہ پاک کرم کریسی۔ ٻیا خیریت ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ لوک آندے پئن، رش ہے صحیح؟ گزارا تھی ویندے۔ چلو ماشاءاللہ۔ چلو، چلو، ماشاءاللہ۔